اج جمعہ سی، جمعے دا دیہاڑا سی، پتہ اساں کی ہونی ہے چھٹی۔ پورا روزہ آ، روزہ تنگ وی کرنا یا کونی؟ کونی۔ تے حالی تیل پانی اس طرح چیک کرنے جو آیا۔ اے بس اے شاخاں ہونیاں اس نیاں۔ جی، بالکل اس نیاں لائٹاں وی بلیاں نے۔ تے میں سوچیا ہاں بھائی جی ماڑی گڈی چائی کنو تے سائیکل دئی اوڑو پھر۔ اللہ وارث۔ اچھا، افطاری واسطے اساں ڈیسائیڈ کیتا آیا۔ کھانے وچ اساں آرڈر دتا سی پاسٹا، چکن بون لیس ہنڈی، او وی اچھا رہی۔ ماڑے تو پہلے جناب جمشید صاحب چھکیا ہوا تھا، تو ملو یقین کرو وقت بایا ہوا۔ پروگرام تو بڑھ گیا، چلو۔ پروگرام تو بڑھ گیا پھر۔ الحمدللہ جی، نماز پڑھی آئے ہاں اور نماز تراویح بھی نال پڑھی آئے ہاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، امید کرنا ہے سارے ٹھیک ہوسو تے اللہ تعالیٰ نی پناہ چ ہوسو۔ میں ساں میزبان وقار احمد، تکی رہے اپنا فیملی یوٹیوب چینل ڈڈیال وائبس۔ ویورز، اج جمعہ سی، جمعے دا دیہاڑا سی، پتہ اساں کی ہونی ہے چھٹی۔ چھٹی دا دیہاڑا اساں کوشش کرنے ہونا کہ تھوڑی نیندر پوری کراں، تے اس تو بعد اٹھاں تے پھر جمعہ پڑھنے آں۔ اج جمعہ پڑھی تے اساں دوبارہ قرآن پاک نا سبق پڑھیا۔ تے جمشید صاحب، تساں جمعہ پڑھیا کونی؟ جی ہاں، پڑھیا نا۔ تے کتنی نمازاں پڑھیاں اج؟ ساریاں۔ تے اج کل تراویح کونی پڑھنے ہو؟ تراویحاں بس۔ اے کیا وجہ جی؟ تساں جوان جوان بندے ہو، تھکی کی جانے ہو؟ ہور سناؤ؟ ٹھیک۔ کیا نویں تازی ہے؟ کچھ نہیں۔ موسم کیا جایا؟ ٹھیک۔ ٹھیک ہے۔ تے روزے ٹھیک جانے پے؟ پورا روزہ آ؟ روزہ تنگ وی کرنا یا کونی؟ کونی۔ اج کیا پروگرام ہے؟ آنے اج افطاری کران لگے ہو اساں ہی۔ ہاں، کران لگے۔ اللہ، کلا جلیا پھر؟ ہاں، جلیا۔ جلاں؟ بالکل جی، اساں نی افطاری اج باہر۔ میں، جمشید تے باقی سارے جیہڑے گھر آلے نا، اساں اج ڈیسائیڈ کیتا کہ افطاری اج کرساں باہر۔ تے تکو اج تے کرساں تساں کی جسلے جاساں تے انشاءاللہ تساں کی ساتھ ساتھ کر جی اج کیتی افطاری۔ تے بسنتی افطاری بالکل تیار ہے۔ خالی تیل پانی اس طرح چیک کرنے جو آیا کہ آیا پانی بھی پورا آیا اور وہ جیہڑا اس نا موبل آئل ہے، وہ بھی ٹھیک ہے۔ ہاں جی احمد صاحب، مبارک ہے جناب، سائیکل نویں گھندی نے؟ 20,000 نے۔ کتنے نی گھندی نے؟ 20,000۔ 2000 بلٹی بھائی۔ او تیری خیر، کوئی گیئر آلی ہے، گیئراں بغیر؟ گیئر بغیر۔ کیا کیا فنکشن ہے؟ کوئی چیک کراؤ نا سکی۔ کیا فنکشن ہے اس؟ شاخاں آلی، ڈسک بریکاں۔ تھلے شاخاں س؟ ہاں۔ مار کڈو حال بناؤ شاخاں، بلے بلے۔ اے بس اے شاخاں ہونیاں اس نیاں۔ تے اور ڈسک بریک ہے؟ ہاں۔ تے ڈسک بریک ہے، ٹینے وی آؤ کونی؟ کونی۔ ہلا، مارو ہل ذرا۔ ڈسک بریک۔ ڈسک بریک مارو ہلا۔ او تیری خیر، جام کری ہونی ہے کہ نہیں؟ اوئے ہوئے ہوئے ہوئے، زبردست جی۔ تے اس وچ سیل آپو بائے یا پہلے نے پے ویسن؟ پہلے نے پے ویسن۔ تے جسلے ختم ہو جانا آپو باؤ پھر۔ ٹھیک ہوئی گیا۔ تے ٹائراں وچ ہوا بھرن ہونی آ؟ ہونی ہے۔ ہوا بھرائی سی آپوں؟ کونی ہے جی۔ اے لائٹاں۔ لائٹاں کسے بنیاں؟ راتی نیرے چ۔ صحیح ہے۔ بلے، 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 بلے۔ کیا ہی بات ہے۔ ٹھیک ہے، تسی بلے، بلے، تکو جی، بالکل اس نے لائٹاں وی بلیاں نے۔ تے بیچسو اس کی؟ نہ۔ بیچی اوڑو، چھوڑو۔ جے اگر کوئی بندہ ہے بیچو، بیچو، کتنے نی بیچسو؟ نہ بیچو۔ 30,000 نی۔ اور جی کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کتنے نی بیچسو؟ نہ بیچو۔ اللہ، بالکل سودا نہیں مارنا۔ جے میں سوچیا ہاں بھائی جی ماڑی گڈی چائی کنو تے سائیکل دئی اوڑو پھر۔ تاں وی نہیں۔ آئے اللہ ماریا، اتنا چنگا سودا سی، حساب ہی کونی، لیکن چلو کوئی گل نہیں۔ او تیل پانی چیک کری رہے ہو کونی؟ پانی بھائی نہیں۔ تے تیل وی چیک کیتا؟ او کونی۔ تے تیل نہیں چیک کیتا تے گڈی سٹارٹ کرن لگے ہو؟ نہیں، کیا سو فٹ جلدی آتا ہے۔ اللہ وارث۔ اچھا، او گھر آلے تے کونی آئے؟ نکتے ہی کونی، دسو کیا پہلے جلدی ہوتا ہے؟ گڈی گرم ہوسی نا۔ گرم ہو جاسی نا۔ گھروں نکلی آئے ہاں، اس لحاظ سے پجی ہاں نیو ٹاؤن۔ رائٹ پر تکی سکنے ہو، ماشاءاللہ بڑی سوہنی کار۔ لیفٹ سائیڈ پر مسجد ہے، بہت پیاری مسجد ہے ماشاءاللہ۔ افطاری واسطے اساں ڈیسائیڈ کیتا آیا دیس پردیس۔ دیس پردیس وچ اچھنے نی بیسیکلی جیڑی مین وجہ آیا نا، انہاں نی جیڑی سٹنگ ہے نا چنگی ہے، ویو وی نائس ہے۔ تے اس واسطے اساں اس جگہ کی اساں ترجیح دتی ہے۔ باقی فوارے اج سٹارٹ ہن۔ سب تو پہلے یہ جگہ بک ہوئی وی سی۔ کیا وجہ دوست یارا، پہلے بک ہویا وا؟ جی، پہلے بک ہویا۔ تے بکنگ کلا کرنی پینی، اینی ٹائم یا؟ نہیں، جیڑا دل ہویا، تقریباً 2 منٹ بکنگ ہوئی سی نا۔ ہالا، ٹھیک ہے۔ تے ادھر کونی ہوئی؟ نہیں، ادھر بکنگ نہیں۔ چلو ٹھیک ہے۔ ٹھیک، باقی اساں ڈیسائیڈ کیتی او والی جگہ۔ جلنے آں ادھر، فیملی ساری گئی تھی ہے، تو ہن اساں جانے آں۔ آرڈر ہوئی گیا؟ نہیں، آرڈر نہیں ہویا۔ آرڈر چ کیا کیا کرنا پینا؟ آرڈر سر، پہلے افطاری دسنی پینی ہے تے پھر کھانا۔ افطاری چ کیا آ؟ افطاری سر، فروٹ چاٹ ہے، چنا چاٹ ہوسی، پکوڑے، سموسے، روح افزا تے کھجور۔ یہ سارا مینیو چ ہے؟ جی ہاں، مینیو۔ جیہڑے دینے ہوساں؟ جی ہاں۔ چلو، یہ آنو نا۔ ٹھیک ہے۔ چھ بندے کرنی ہے؟ ہاں، چھ بندے نے۔ چھ بندے نے، تے کی کہنے نال نکے بچے بھی ہیں، تھوڑا جہا۔ چار کری اوڑو سارے۔ ہاں، چار نہیں بلکہ پنج کری اوڑو۔ پنج کری اوڑو؟ ہاں، پنج کری اوڑو۔ ٹھیک۔ تے نا ویو بھی بڑا زبردست ہے، بہت پیارا ویو ہے، اس واسطے لوگ زیادہ تر اس کی ترجیح دینے۔ بالکل جی، افطاری نا سارا آئی گیا سامان۔ رشین سیلڈ ہے، مینیو چ سموسے، پکوڑے، چنا چاٹ، یہ مچھی ہے۔ تو جی، یہ میرا لگا ہوا۔ لگا۔ روزہ لگا ہوا یا؟ روزہ لگا ہوا کون؟ کون لگا ہوا؟ ویو صحیح ہے۔ کھانے وچ اساں آرڈر دیتا سی پاسٹا، چکن بون لیس ہنڈی، وہ بھی اچھی آ رہی۔ ماڑے تو پہلے جناب جمشید صاحب چھکیا ہوا تھا، تو ملو یقین کرو وقت بایا ہوا۔ چلو۔ سارے کٹھے جلو نا۔ ایسے بٹھانا۔ یوسف۔ جی جی، مسجد ہے سر، تراویحاں پڑھنا، ہاں جی۔ نماز سارا دین ہے۔ جلو، جلو، مولوی صاحب، مولوی صاحب، جلو۔ جی صاحب، مولوی صاحب۔ چلو۔ اگاں آئے۔ بس اگے آؤ، چلو۔ آئے، آئے، آئے۔ لنگھی گئے بچے۔ پروگرام تو بڑھ گیا، چلو۔ پروگرام تو بڑھ گیا پھر۔ جلو، جلو۔ اساں نماز پڑھی تو میچ کھیڈا۔ ٹھیک ہے۔ اچھا، میں نال کی جلا، نال سو۔ چلو، شو۔ چلو، اگاں وہ، اگاں۔ یقین کرو، بڑی بڑی جگہ افطاری کرنے سے جاؤ نا، اتھا سسٹم یہ ہونا کہ لوگ افطاری تاں کرنے ہونے لیکن نماز نہیں پڑھنے۔ یہ حساب کرنے ہیں نکے۔ چلو، شابا۔ او خیر ہے، مرچ پلیٹی وڑا کونی۔ ہلا آئے را۔ تار پلیٹی سے جا، تو جا، تار پلیٹی جا، باقی ادھر ہو۔ اور می گل بات، تار پلیٹن لگے ہو یا ٹرک لوڈ کرن لگے ہو؟ بہو مکی۔ ہن کون بہ نہ کی؟ الحمدللہ جی، نماز پڑھی آئے ہاں اور نماز تراویح بھی نال پڑھی آئے ہاں۔ اس نال سو کو انسان اجازت، اپنا بہت سارا خیال رکھیا ہے، نیک دعائیں یاد رکھیا ہے۔ اللہ سوہنے نے حوالے۔